فريق بيست ستارز يتمنى لكم رمضان مبارك. وضح مخرج مسلسل دراما مزاحم يحيى لسلطة السمع البصري بعدما طلبت توضيحات حول مشهد جدارية مكتوب عليها اسم حركة انفصالية. السلام عليكم، رانا هنا في وين دلالة، وين تونينا دلالة اللي تشوف الحومه كاع مكتوبه. هذا ال symbole تاع الحفرة هذيك، مسلسل ترك، وحنا شفناه، هذا ما ديرونجاناش. هنا كانوا الاخر كنا نتورنيو هنايا، هم les gens تاع الحومه، كانوا الفراقن en face، alors on n'a pas vu. هام لك هنا هذه مكتوبة MRK ماشي MK. احنا لازم يكون عندنا موقف سياسي واضح، احنا مع الوطن 100%، مع انتمائنا يعني لكل ذره في الوطن، ماشي باك الوطن. حابين نقول لهم لكل هذه الحومه على بالهم كاع واش كاين. لا شنو الماك ماشي الدولة. الماك ما كاش هنا، الماك حنا خلينا الماك هنا، حنا ولاد هاد الحومه ما عندناش مكان. احنا كاع رانا contre. نعرفوش بالماك. نعتبرها حركة ارهابية كاع. دخلنا فيها احنا. كان عرفناك مع الماك والله ما تورنا هنا. انت رجال، هذه ما فيهاش الماك، الماك ماشي رجال. لا لا لا، كان رجال ما. الماك ماشي رجال خويا، هذه في الحومه. باب الواد رجال، ما انت رجال هذه خويا. merci beaucoup. لعرض إعلاناتكم على باقة بيست ستارز تواصلوا معنا عبر البريد الإلكتروني وتطبيق الانستغرام. وتشجيعا لنا اضغطوا على زر الإعجاب واشتركوا في بيست ستارز على مواقع التواصل الاجتماعي فيسبوك، تيك توك، انستغرام.